بونجور تو الموند مرحبا بكم معايا اون اوتر فوا في لاشين ديالي اشراق سيدات اول الوغ بالنسبه لهذا النهار جي شوازي دو فير ان تاغ كي ا با مال سيركولي سور يوتيوب اللي هو تاغ ديال كالرز اوف ذا رينبو j'ai vu your beauty d'arto ou ajbni mchhal hadi donc j'ai décidé de le faire. Le principe c'est de prendre deux produits de chaque couleur من الالوان ديال قوس قزح ديال الرينبو ou تقولي des enfin de choisir deux produits que tu préfères pour la couleur et à la fin de prendre un seul truc multicolore pour conclure le tag. Donc on commence tout de suite. La couleur rouge, j'ai choisi had le rouge à lèvres. من عند كيكو من لا كولور من لا كوليكسيون شاين لوست سي اون تري بيل كولور ديتي بالنسبه للبنات كيوز لو روج سور لور ليفر سي اون كولور روج زوينه بزاف جيسبر انها تبان مزيان في لو سواتش هي لي ان بو بلو فونسي على داكشي اللي بانت ليا في الغوتور كاميرا اي عندها دي سوتون بلو دونك كتبين سنان بويض donc ce qui est impeccable la couleur rouge et elle dure pas mal sur elle est pas mal pigmentée même elle est très bien pigmentée d'ailleurs ana ki lidrtiha msahtiha katbqa la pigmentation sur les lèvres donc c'est un très bon produit من عند كيكو كاين بزاف ديال les alternatives d'autres marques بالنسبه للبنات اللي ما عندهمش كيكو ما كاينش كيكو في المغرب donc je vais faire bientôt واحد la vidéo spéciale lipstick mes rouges à lèvres préférés ou غادي نعطي بزاف ديال les alternatives في les couleurs اللي كيعجبوني في rouge à lèvres. Deuxième truc lié à un le rouge, c'est de la paire de les compenser. Elle est comme ça, que j'ai. Attendez, le ça pas mal. Que j'ai avec une plateforme assez épaisse, il y a un crack de ben narqué comme l'or, mais croyez-moi, elle est très stable. Ma quelle chose d'une une chose à voir le new look. Ou les paires de compenser à 4 drôles de caoutchouc partout, où elles sont impeccables pour la saison, surtout que j'ai fait de la couleur rouge vif, donc elle est parfaite. لمع لي جين ولا مع لي جوب ولا مع لي ماكسي روب المهم تقدري تلبسيها مع بزاف ديال لي ستيل لي كومبونسي سي اون فالور سور و اتس ا ماست هاف كل شخص يكون عنده جو بونس او موان اون بير دو كومبونسي فلورانج عندي جي شوازي هاد ديلي واش هو سكراب و ديلي واش من عند كلين اند كلير مورنينغ انرجي سكين انرجايزينغ ديلي فيشال سكراب مقشر يومي il est impeccable انا هذا كيعجبني بزاف في الصباح الي ملي كتغسلي به فريمون كيما قايلين مورنينغ انرجي فريمون كتحسي لان جو بونس مديور بلي زاغروم دونك ملي كتغسلي به مع فيه دوك الحبيبات او كونتاكت ديال لا بو كيطرطقوا كيخليو واحد لا سونساسيون فريمون تري تري فريش هذا اويل فري دونك امبيكابل بالنسبه اللي عندهم لا بو غراس بحالي ou il fait très bien son job rien à dire fait de la saison encore une fois quand tu as besoin de quelque chose qui te tenait coup de fiqek hada c'est parmi mes coups de cœur toujours Florange عندي l'écran total ديال Avène SPF 50 هذا très haute protection ou sans effet blanc اللي كيعجبني فيه انه جاي en forme spray voilà كيترش spray وما كيخليلكش هذاك ماشي لي ريزيدو ولكن هذاك لي في بلون ديال ليكرون ما كيبقاش باين بحال دايره باغ كونطخ انا الا بغيت نديرو غير هو بحال في ليامات ديال رمضان جو لو بودغ كوميم لان يلبغي ما كيبقاش هذاك لي في بلون ولكن يلبغي كوميم ان بو مي سي ان كود كور بالنسبه ليا ما كيديرش لي الحبوب و يبروتيج تري بيان كونطخ لو سولي impeccable rien à dire juste il faut le poudrer il a cherché bien le ouf après la couleur jaune j'ai choisi de vous mettre de le vernis à ongles de essence il a braillé voilà kegles mzien l'applicateur dielo je vais essayer de vous le montrer blemen dire chikaya radin dire kaya l'applicateur ديالو هانتوما كتشوفوا كيجي بلا وعريض دونك بارفي بور لابليكاسيون سور لونغل ما كتحتاجش دوزي بزاف د المرات لا توني ديالو معقوله بالنسبه لون مارك دراغ ستور
rien à dire, donc je vais pas tarder là-dessus. Toujours la couleur jaune, عندي هذا البلازير qui est هكا. La coupe ديالو elle est très carrée, عنده واحد شويه ديال les épaulettes, donc qui est carré, propre, professionnel ou estival en même temps. Donc ça fait عنده داك le côté peps li j'ai pas la couleur jaune en même temps qui est carré ou professionnel. Il a بغيتي تقدري تمشي بيه الانترفيو ولا ça passe parfaitement bien. Donc بزاف ديال لي مارك داروه, زارا, H&M, مروه, جو بونس. هذا بيرسونيلمون خديتو في لا مارك سبلاش في دبي. دونك مي يون ا بلان دايره سون با سيريو جيران. Après, la couleur verte, غادي تضحكوا عليا, شنو جبت لكم في لو برودوي الاولاني في لا سيليكسيون اللي درتها, ولكن شكون اللي ما كيستعملوش؟ اي جو بارل دو صابون البلدي. انا هذا البستان صابون بلدي كيتلقى في السوق و سي لان دو مي بريفيري. داير هكا البنات, راه معروف. جو تروف كيلي امبيكابل بالنسبه للمشيات ديال الحمام. ما كيخليش واحد الريزيدو ميد دم بحال شي وحدين. كاينين شي انواع ديال الصابون بلدي كيخليو لك واحد الريزيدو ميد دم, كيفاش منين كتجي تحكي ما الكيس كيبقى يزلق وداكشي, دونك ما كي سي سا دور با داك لي في اللي انت باغيه باش تحكي مزيان. هذا لي امبيكابل فرانشمون, ريان ا دير. وهي شكون اللي ما كديرش الصابون البلدي في الحمام باش تحكي مزيان, دونك ما تضحكوش. ابري في لا كولور فيرت عندي هاد سودينغ اند مويسترايزينغ الوي فيرا جيل. هذا واخداه من ذا فيس شوب, فيه 300 مليلتر, دونك سي دو لالوي فيرا جيل. انا كنستعملو ما كنستعملوش بوحدو, كنستعملو لي ماسك نوريسون هيدراتون لابو ديالي منين بديت كندير التريتمون ديال كوراكني, اي فرانشمون ايلي امبيكابل. هذا ايلي ا 92% الوي فيرا, دونك سافا كون ميم. قليل فاش كتلقاي شي جيل ولا شي كريم اللي فيها هاد لوطو ديال لالوي فيرا, إلا ما لقيتيش لالوي فيرا بيغ. لالوي فيرا معروف لي في ديالها على لابو, ما نحتاجش نهضروا عليهم, سي بور ليدراتاسيون, بور لاكني, بور لي سيكاتريس, اكسيتيرا اكسيتيرا. دونك في لي دي اي واي ديالي اللي كنديرهم في الدار بور مون فيزاج, سا سي ان بازيك. لو بروميي برودوي عندي هو هذا بروفيشنال, هاد لاباس سيليكوني اللي كدار قبل الماكياج باش تفلوتي هذاك لا l'aspect ديال لي بو و ديال tout ce qui peut être داخل هكا في لا بو, لي بور, لي سيكاتريس داكني, لي سيكاتريس تو كور, سا بو فينير فلوتي شي شويه لاباريسيون ديالهم. اكسكوزيمو. وعاد كديري من فوق منه الفون دو تان. ابري فلو بلو جو فوز اي شوازي سا, هاد الميدنايت ريكفري من كيلز, سي اون كريم كونتور دي زيو كونسنتريت اوف اسينشال اويلز اند بوتانيكال فور فريشر يونجر لوكين ايز باي مورنينغ. اي فريمون لو تروك سي اون بور توري امبيكابل. لو كونتور دي زيو مؤخرا مع لو تريتمون كي سيش بداو كيبانو ليا لي ريدول اكثر من شحال هادي, لان ملي كانت عندي لا بو ميد ما كانوش كيبانو, دابا مع نشفو بداو كيبانو اكثر. J'ai essayé pas mal de produits, mais franchement dernièrement j'ai commencé à essayer ça et je suis franchement satisfaite. Maintenant, je l'aime trop. On passe le violet, ou le violet عندي هذا le déodorant Lady Speed Stick Invisible Dry 24 ساعة. وهذا powder fresh, يعني ما كيخليلكش هذيك لا سنساسيون ديال عندك شي حاجة تحت بطن, كيخلي بحال دوزتي الطلق. حمايه مستمره يقلل الاثار البيضاء, دونك ما كيخليش كما قلت لكم لي ريزيدو بويض لا في الحوايج ولا في لي زيسيل. و لا بروتيكسيون ريان ا دير, هو جاي هكا ديك لا فورم اللي كيطلع, و صراحه مزيان غزال هذا, اي بروتيج با مال. دابا في الوقيته ديال الصيف اون ا بوزوان دان بون ديودورون, وهذا ام في بارتي. ندوزو لا دوزيام شوز في الموف, اي جو فوزي شوازي ان اكسسوار كامل, لان ما يمكنش ندوز واحد الفيديو بلا ما نهضر على لي اكسسوار.
que j'adore et le mauve خطاريت هذا. Regardez-moi cette beauté. Je vous le fais. Il est trop beau. Okay, طبعا اي كيطبع اي لبسه تلبس معاها. Je trouve que statement necklaces كيديروا une différence une tenue. انا je vous ai présenté هذا mais j'en ai pas mal et c'est quelque chose اللي ما نقدرش نستغنى عليها. Franchement ça passe très très bien avec un basique. كيطبع لك tout de suite لبسه. Et moi je vous ai présenté هذا كنت واخداه من New Look. Je pense aussi, oui. Mais un New Look. Mais comme partout, d'abord, ils sont partout dans les boutiques d'Yel Prêt-à-Porter. Et aussi sur les sites chinois, ils sont pas mal présentés. Après, franchement, pour ma part, je n'ai pas besoin d'accessoires dans les sites chinois, là, AliExpress ou Ledek Shikamel. Je vais essayer de faire ça par la suite. La dernière couleur, avant de passer le dernier article du multicolore, où il y a le rose. Pour le rose, j'ai choisi le gel antibactérien de Bath & Body Works. C'est Floral Hawaii. هادو سي اون بومب دايره بوم بارتو معروفين بارتو عندهم اون تري بون ريبوتاسيون بالنسبه لخلاص داك لو رول انتي باكتيريا ما نهضروش عليه مي لا ديفيرونس اللي دايرينها هادو هما لا سيليكسيون ديال لي سونتور اللي فيهم اي بالاضافه لو غران افونتاج ديال انهم ما كينشفوش اليدين ملي كتستعمليهم بحال لا بلوبار ديال لي جيل اونتي باكتيريان بور ما. دوزيام ارتيكل فلي روز هو هاد لو روج ا ليفر من عند اوربان ديكي. لا ريفيرونس ديالو لا ريفيرونس ديالو ها هي هنا انارشي اي سي اون كولور حتى هي روز مانيفيك. واو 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 voilà et encore la couleur ma baynash mzian f ma baynash mzian f swatch wallah ma hadi hiya la vraie couleur. C'est dommage la couleur dialo ma kharjatch mzian f la caméra mais les filles f la haqiqa c'est encore plus beau et ça sur les lèvres avec juste un trait de liner noir, rien sur les juste tu matifies la paupière et un trait de liner du mascara et ça neri ça fait ça fait super maquillé ou bien fait et ça donne des lèvres de mais de déesse rzel. La couleur, ben là j'en suis dingue. Et finalement le dernier article Liwa multicolore, j'ai choisi encore une fois un blazer, mais cette fois-ci un blazer j'ai haka. Là j'ai l'esprit de Zara, ce n'est pas le Zara, c'est une autre marque les Chinois. Mais la qualité de le tissu de Zara s'approche de la qualité de bon, si c'est comme ça, c'est pas la peine de payer le Zara plus cher. Et ça s'approche à ce point-là. Regardez comme qui j'ai fait le ça. Sur mesure, ça rend la tenue tout de suite plus habillée et ça fait un effet. Et voilà, c'était tout pour ma vidéo tag d'hier à l'heure. J'espère que vous avez aimé les produits que vous avez aimé, que vous avez aimé la vidéo. Donc comme la tradition le dit, à chaque fin de tag, il faut taguer d'autres personnes pour le faire. Pour ma part, je vais taguer Charm Lady que j'adore. Il a quand même mis le dertouche maintenant le fashion publié à la vidéo. Donc je la tag pour le faire. Je tag aussi Nouha Beauty Tricks from Morocco. Et je tag Maryam de la chaîne Beauty Addict. Et voilà, je vais laisser d'autres personnes taguer d'autres personnes. J'espère que vous avez la vidéo et je vais vous dire la prochaine fois. Tchallah, frasco.